رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام مونڈھے تے سوار ہن تے نبی سائیں ایویں خراما خراما، دھیرے دھیرے، سلولی سلولی، ناز و انداز دے نال حسین کوں کھݙاوݨ دے رنگ وچ گھر اچوں ٻاہر برآمد تھن۔ اڳوں صحابہ دا جمع غفیر، اصحاب صفہ، باقی صحابہ کرام ݙٹھے، عش عش کر اٹھے۔ ݙٹھے، عش عش کر اٹھے۔ انہاں دی زبان تے ہک لفظ جاری تھئے، نعم المرکب، نعم المرکب، نعم المرکب۔ حسین ݙاڈھی سوہݨی سواری تے سوار ہے۔ سبحان اللہ۔ رب دا یار ہے، تیݙی سواری ہے، آمنہ دا لال ہے، تیݙی سواری ہے، نبیاں رسولاں دا امام ہے، تیݙی سواری ہے، اوئے عرشاں دا شاہ سوار ہے، تیݙی سواری ہے۔ واہ واہ، واہ واہ۔ لامکاں تے قدم ٹکاوݨ والا یار ہے، تیݙی سواری ہے۔ نعم المرکب، نعم المرکب، سواری ݙاڈھی سوہݨی، سواری ݙاڈھی سوہݨی۔ آمنہ دے لال اتھائیں صحابہ کوں کیا فرمایا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ او صحابہ، ٹھیک ہے، تہاݙی نگاہ تاں میݙے اتے ہے نا، تہاݙی نگاہ ہے سواری دے اتے، تے میݙی نگاہ کتھاں ہے؟ تہاݙی توجہ دا مرکز ہے میں، میݙی توجہ دا مرکز کون؟ آقا نے فرمایا، سواری کوں ݙیہدے وے، سوار کوں نوے ݙیہدے؟ ہوں ویلے آقا نے فرمایا، نعم الراکب، سواری ݙاڈھی سوہݨی ہے، سوار کیڑھا گھٹ ہے؟ سواری ݙاڈھا سوہݨا ہے، سواری سوہݨی ہے، سوار وی ݙاڈھا سوہݨا ہے۔ کیا مطلب؟ میں حضرت دے قدمیں ٻہہ تے عرض کر سڳداں، اینجھے سوار واسطے اینجھی سواری چاہیدی۔ توجہ ہے؟ اے تاں اتھاں ٻہندا ہا۔ اچھا مارکا، ٻئی ڳالھ سݨو۔ سارے بادشاہیں دے تخت زمین تے، رب دا تخت عرش۔ ہاں، توجہ کریسو۔ سارے دے تخت زمین تے، رب دا عرش تخت، عرش برین، عرش معلیٰ۔ معراج دی رات خدا دا عرش تلے۔ لترکبن، وفی قراءۃ لترکبن، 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 وفی قراءۃ لترکبن طبقا عن طبق۔ اللہ نے قرآن چ ارشاد فرمایا، محبوب، آوݨ والا تہاݙا ہک وقت تے زمانہ او پیا آندے، میݙے سارے سب طبق تلے ہوسن، میݙا عرش وی تلے ہوسے، مٹھا مدنیا تیݙے قدم میݙے عرش دے اتے ہوسن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پر خدا دا عرش تلے، توجہ چاہساں، خدا دا عرش تلے۔ حسین دے نانے پاک دے قدمین شریفین، طیبین، طاہرین، باہرین، ظاہرین، قمرین، شمسین، نورالعین تے عاشقاں دے دلاں دا چین، نبی دے قدمین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی سائیں دے قدم عرش دے اتے، عرش تلے، خدا دا عرش تلے، سارے بادشاہیں دے عرش تلے، حسین دے نانے دا عرش، رب دا عرش اتے، ول عرش خدا دا تلے، حسین دے نانے دے قدم عرش دے اتے، ول اے قدم تلے۔ ٻولو تاں سہی جی، کجھ سمجھ اے ٻول کے۔ سبحان، کوئی ڳالھ نہیں۔ سبحان اللہ۔ خدا دا عرش تلے، نبی دے قدم اتے، ول نبی دے قدم تلے، آقا دیاں پنڈلیاں مبارک اتے، نبی سائیں دیاں پنڈلیاں مبارک تلے، گھٹنے پاک اتے، گھٹنے تلے، ران اتے، ران تلے، شکم اتے، شکم تلے، الم نشرح دا سینہ اتے، سینہ تلے، نبی دا مونڈھا اتے، ول مونڈھا تلے، حسین۔ سبحان اللہ۔ اے جیہاں کون بادشاہ تھی سڳدے؟ اے خواجہ اجمیری میݙے پیر سچ آکھے، شاہ ہست حسین۔